اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں تہاݙا بھرا اشفاق اعوان۔ میلہ تسلیم لاہوری دا تے ملتان دی پارٹی، ملتان دی پارٹی دے ݙاند آئے کھڑن، تسلیم لاہوری دے وی آ ڳئن۔ میلہ شروع تھیوݨ والا ہے، انشاءاللہ تھوڑی دیر تک میلہ شروع کرݨے ہیں۔ سکرین تے میرا نمبر آندا کھڑے تہاݙے سامݨے، تہاکوں ݙسا وی ݙینے ہیں، 0345 1539926۔ ہک پارٹی ضلع ملتان، ݙوجھی پارٹی ضلع مظفر گڑھ۔ پڑ دی پارٹی دا ݙاند آ ڳیا، شوکت ٹاوری دا ݙاند ہیرا۔ پارٹی اکبر چانڈیہ، تسلیم لاہوری، ضلع مظفر گڑھ دا ݙاند شوکت ٹاوری دا۔ ماما تسلیم، میلے کوں چوکھی دیر ہے؟ بس اللہ خیر کرے، 10 منٹ بعد میلہ شروع ہے۔ چلو شروع کرو یار، شروع کرو۔ اے جوڑا شوکت ٹاوری دا۔ پارٹی اکبر چانڈیہ، ݙاند شکرا، ݙاند شکرا۔ پچھے اڳوں ہیرا، پچھوں شکرا۔ اے استاد اکبر چانڈیہ گݙی تے۔ استاد جی خیر ہے، ٹھیک ہو؟ میلہ جو وہ یار، دیر تھی ڳئی ہے۔ مل جوڑے پیڑ پھرتے بخشی، ݙاند شوکت ٹاوری دا۔ تساں ڳئے تاں شہنشاہ دی خاطر وے۔ پہلا جوڑ ملک منظور حسین کالرو دا تلے والی سائیڈ تے۔ منظور حسین کالرو دا۔ منظور کالرو والے ݙاند دے مد مقابل اتے والی سائیڈ تے ملک مشتاق کالرو دا ݙاند شیش ناگ ہے سائیں، شیش ناگ سی، ٹھیک۔ دعا خیر واسطے۔ آمین۔ استاد ادریس کوں پٹکا ٻنھݨا بݨسی۔ استاد گل شیر کوں پڳ ٻدھی ڳئی۔ ہاں، پٹکا ٻدھی۔ اکبر خان چانڈیہ، میلے مالک اکبر چانڈیہ۔ اڄ دے میلے دے مدعی ݙاند دے مالک محمد بخش لک، ضلع ملتان۔ پارٹی ساجد ملتانی، ساجد ملتانی گل شیر۔ میلے دا پہلا جوڑ چھٹݨ واسطے ریڈی، تلے ݙاند منظور کالرو دا، اتے ݙاند مشتاق کالرو دا، پڑ دے چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند منظور کالرو والا، اتے مشتاق کالرو والا، اتے شیش ناگ، اتے سوار اشفاق۔ شاباش، شاباش۔ آیا شیش ناگ آیا۔ آیا شیش ناگ آیا۔ شیش ناگ ونر۔ شیش ناگ ونر۔ مبارک ہووے بھائی کالرو دا۔ میلے دا ݙوجھا جوڑ تلے والی سائیڈ تے رمل کالرو دا۔ رمل کالرو دا۔ مد مقابل ݙاند گورے دے۔ ݙوجھا جوڑ چھٹݨ واسطے ریڈی، تلے رمل کالرو دا، اتے طاہر دا ہے نا سائیں؟ طاہر۔ تلے رمل دا، اتے طاہر دا۔ شاباش، تلے سوار استاد جاوید اشفاق ہے سائیں۔ جاوید، استاد جاوید۔ رمل کالرو دا کلیئر ون، مبارک ہووے بھائی رمل۔ رمل کالرو دا کلیئر ون، مبارک ہووے بھائی رمل۔ تریجھا جوڑ آ ڳیا۔ بلال کالرو دا، تلے والی سائیڈ تے۔ عقاب، پارٹی اکبر چانڈیہ، تسلیم لاہوری، ادریس لاہوری، فوجی مہاجر۔ تریجھا جوڑ چھٹݨ واسطے ریڈی، تلے ݙاند بلال کالرو دا، اتے فوجی مہاجر دا، اتے عقاب، اتے پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر چانڈیہ، ݙاند عقاب اتے۔ ٹٹ ڳئے۔ تلے بلال کالرو دا، اتے عقاب۔ آیا عقاب، آیا۔ عقاب دا سوار وسیم بدھ۔ وسیم بدھ۔ فوجی مہاجر دا عقاب ونر۔ بھائی مبارک ہووے بھائی جان۔ اڄ دے میلے دا نام مدعی ہے حمید کھنڈوئے دا بمقابلہ ملتان ݙاند محمد بخش لک والے دے ݙاند۔ اڄ دے میلے دے نام مدعی ہن، مقرر ہن آپس وچ۔ لک والا ملتان توں، حمید کھنڈوئے والا پنڈ توں۔ میلے دا مدعی ݙاند محمد بخش لک دا ملتان توں۔ ݙاند حمید کھنڈوئے والے دے ݙاند مقرر ہے، محمد بخش لک دا ݙاند ضلع ملتان توں۔ ݙاند دا کوئی ناں ہے ویر؟ ݙاند بھولا بھالا۔ ݙاند بھولا بھالا۔ تلے والی سائیڈ تے ݙاند آ ڳئے عرفان کالرو دا۔ اے پنڈ دے ݙاند ہن آپس وچ جُکدے، عرفان کالرو دا۔ عرفان کالرو والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا اقبال کالرو ہے بھائی، اقبال کالرو۔ السلام علیکم۔ اے سارے میلے دے مہمان خصوصی اعوان گروپ مکمل، استاد مرید اعوان، الیاس چنڑ۔ بھائی جان خیر ہے، ٹھیک ہو؟ میلہ چس ݙتی پئے؟ ٹھیک ہے، ول ملدے ہیں نال۔ تلے عرفان کالرو دا، اتے اقبال کالرو دا۔ تلے سوار اشفاق، اتے سوار ادریس لاہوری۔ ݙانداں دی لڑائی۔ اقبال کالرو دا کلیئر ون میری سمجھ اچ۔ اقبال کالرو دا کلیئر ون، مبارک ہووے ادریس لاہوری تیکوں۔ مبارکاں بھائی جان۔ سائیڈ تے اقبال کالرو دا، اقبال کالرو دا تلے والی سائیڈ۔ اقبال کالرو دے مد مقابل راشد کالرو دا، راشد کالرو دا، راشد۔ ریڈی، تلے اقبال کالرو دا، اتے راشد کالرو دا۔ ڳئے۔ تلے اقبال کالرو دا، اتے راشد کالرو دا۔ شاباش، شاباش۔ تلے اقبال کالرو دا، اتے راشد کالرو دا۔ تاں اقبال کالرو دا ونر۔ کالرو دا ونر۔ مبارک ہووے بھائی اقبال کالرو دا۔ ݙاند آ ڳیا کالو قصائی دا۔ ݙاند کالو قصائی دا آ ڳیا۔ اتے والی سائیڈ۔ قصائی والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا مجید کالرو دا۔ ݙاند چوٹل۔ ݙاند دا ناں چوٹل۔ ݙاند مجید کالرو دا۔ تلے والی سائیڈ تے۔ بمقابلہ کالو قصائی۔ ریڈی، تلے ݙاند مجید کالرو دا، اتے کالو قصائی دا۔ چھٹݨ واسطے ریڈی۔ ڳئے۔ تلے مجید کالرو دا، اتے کالو قصائی دا۔ ݙاند مجید کالرو دا ون۔ مجید کالرو دا کلیئر ون۔ مبارک ہووے بھائی، گروپ پورے، پورے گروپ۔ ساوݨ ماکوں لڑدی آئی کندوری، کھا ڳئے کالا ساݙی مزدوری۔ والی سائیڈ تے ݙاند آ ڳئے چوہدری وکیل دا، باقی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ ݙاند چوہدری وکیل دا آ ڳیا اتے والی، تلے والی تے اپݨا، اتے والی سائیڈ تے۔ چوہدری وکیل والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا کالو دیہڑ دا۔ باقی کالو قصائی۔ تلے والی سائیڈ تے۔ ربو دیہڑ دا۔ ݙاند ربو دیہڑ دا، کالو دیہڑ دا۔ پارٹی کالو قصائی، ربو دیہڑ۔ شعیب کیا؟ کیا حال ہے؟ مرتضیٰ کالو دا پتر ہے توں؟ کبوترا ݙاند تیݙا ہے؟ فٹ کھڑے ݙاند؟ ٹھیک ہے سئیں، مہربانی۔ چھٹݨ واسطے ریڈی تلے ݙاند ربو دیہات، ربو دیہات دا اتے چوہدری وکیل دا، پارٹی اتے ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر چانڈیا۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند ربو دیہات دا اتے فوجی وکیل دا، اتے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، سوار ادریس لاہوری اتے۔ تلے ربو دیہات دا اتے چوہدری وکیل دا، اتے سوار ادریس لاہوری، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری۔ تے فوجی وکیل دا کلیئر ون۔ چوہدری وکیل دا کلیئر ون۔ مبارک ہووے تسلیم لاہوری، ادریس لاہوری۔ مبارک ہووے بھائی چوہدری وکیل ادریس لاہوری تیکوں۔ اتے والی سائیڈ تے ݙاند آ ڳیا ضلع ملتان توں آصف جام دا، پارٹی گل شیر ساجد ملتانی، آصف جام دا۔ آصف جام والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا راشد کھنڈوئے دا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، صادق کھنڈویا، اکبر چانڈیا۔ ݙاند راشد کھنڈوئے دا آ ڳیا تلے والی سائیڈ تے۔ ݙاند ضلع مظفر گڑھ توں۔ اتے ضلع ملتان، تلے ضلع مظفر گڑھ۔ ݙاند راشد کھنڈوئے دا آ ڳیا۔ اڄ دے میلے دا ثالث امیر بخش، چاچا امیر بخش، سامݨے بندہ جیڑھا ثالث ہے نا، چاچا امیر بخش۔ آ ڳیا ظفر پہوڑ دا خان گڑھ توں۔ پارٹی راشد ملتانی، استاد گل شیر۔ تلے ݙاند راشد کھنڈوئے دا ضلع مظفر گڑھ توں، ݙاند ہیلی کاپٹر۔ اتے ݙاند ضلع ملتان توں آصف جام دا۔ تلے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر چانڈیا۔ اتے پارٹی گل شیر، ساجد ملتانی۔ تلے ݙاند راشد کھنڈوئے دا ہیلی کاپٹر، اتے ݙاند آصف جام دا ضلع ملتان توں۔ تلے سوار صادق کھنڈویا، اتے سوار گل شیر۔ راشد کھنڈوئے دا ݙاند ہٹ ڳئے۔ آصف جام دا ݙاند کلیئر ون، سوار اشفاق۔ آصف جام دا ضلع ملتان توں ݙاند کلیئر ون۔ مبارک ہووے بھائی آصف جام دا، پارٹی ساجد ملتانی، استاد گل شیر تیکوں مبارک ہووے، ساجد ملتانی تیکوں مبارک ہووے بھائی۔ ݙاند کلیئر ون۔ ݙاند اڄ دے میلے دا مدعی، ݙاند حمید کھنڈوئے دا۔ ݙاند حمید کھنڈوئے دا آ ڳیا سی۔ سوار صادق کھنڈویا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری۔ ݙاند حمید کھنڈوئے دا آ ڳیا، حمید کھنڈوئے دا۔ ݙاند حمید کھنڈوئے والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا ضلع ملتان توں محمد بخش لک دا، پارٹی ساجد ملتانی، استاد گل شیر۔ ݙاند بھولا بھالا۔ تلے ضلع مظفر گڑھ، تلے ضلع ملتان۔ تلے ضلع ملتان اتے ضلع مظفر گڑھ۔ The high level جوڑا چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند محمد بخش لک دا ضلع ملتان توں، اتے ݙاند حمید کھنڈوئے دا ضلع مظفر گڑھ توں، اتے پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری، اکبر خان چانڈیا، شوکت ٹانوری، تلے پارٹی استاد گل شیر، ساجد ملتانی۔ ݙاند محمد بخش لک دا بھولا بھالا تلے، اتے حمید کھنڈوئے دا۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند محمد بخش لک دا، اتے ݙاند حمید کھنڈوئے دا۔ اتے سوار صادق کھنڈویا۔ تلے ݙاند بھولا بھالا، اتے ݙاند حمید کھنڈوئے دا۔ تلے ضلع ملتان، اتے ضلع مظفر گڑھ۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند میݙی سمجھ محمد بخش لک دا۔ رولا پئے ڳیا بھائی، رولا۔ رولا پاتی کھڑن بھائی، ݙوہائیں پارٹیاں۔ ہݨ ثالث کنے پچھ گھندے اساں۔ رولا، رولا بھائی، رولا چلدا پئے۔ پہلا پٹکا جان محمد بخش لاکھ والے کوں۔ ݙوجھا پٹکا ہک۔ تساں آکھیا ہا میں توڑ نبھیساں، چار نبھا نہیں کیتا۔ سنگ توڑ کے مخلصی نبھا کے کوئی فرق ادا نہیں کیتا۔ تے شان ودھائی سڄݨ شریکاں وچ، کھنڈوئے شرم حیا اے کیتا۔ اوئے کھنڈویا کوئی ݙاند دا لاوے یا گݙے لے تے گھوڑا خدا۔ جان محمد بخش لاکھ دا بھولا بالا پلیئر ون، مبارک ہووے۔ تلے والی سائیڈ تے ضلع مظفر گڑھ دا ݙاند شوکت جھانوری دا، ݙاند شوکت جھانوری دا اڄ ضلع مظفر گڑھ۔ پارٹی تسلیم لاہوری ادریس۔ ݙاند شوکت جھانوری دا تلے والی سائیڈ۔ شوکت جھانوری والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا ظفر پہلوان مرحوم دا۔ ݙاند مرحوم دا، ظفر پہلوان مرحوم دا ݙاند کالا سپݨی اتے والی سائیڈ تے، تلے ݙاند باز، اتے ݙاند سپݨی۔ ظفر پہلوان مرحوم پہوڑ دا ݙاند، ݙاند سپݨی۔ السلام علیکم بھائی صاحب، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ اے حاجی ماجد ساݙا بھرا صادق کھنڈویا، اپݨا صادق موہاݨہ، چاچا محمد گرائی۔ اے ساݙے مہمان ہن، ڈی جی خان توں آئے ودن۔ عید دے اتے انہاں دے ݙاند دا میلہ ہوسی، مٹھو دا ول کٹھے ہوسوں۔ ٹھیک ہے سئیں؟ 12 کوں جو سݨا۔ 12 کوں کتھاں؟ لال چوک۔ لال چوک، 12 تاریخ کوں انشاءاللہ ݙیکھسوں انشاءاللہ۔ ٹھیک۔ تابعدار، مہربانی۔ سئیں میری فرمائش تے ݙاند مٹھو جوندے پئن۔ ٹھیک، بڑی مہربانی جناب۔ ݙاند بھائی آصف جام دا، ضلع ملتان توں کلیئر ون۔ کیا حال ہے لالا جی؟ فٹ ہو؟ اللہ تہاکوں سلامت رکھے، تہاکوں مبارک ہووے ݙاند آصف جام والے دی۔ خیر مبارک۔ اڄ دے میلے دا مدعی ہے تابعدار سئیں۔ جت گھن کے ڳئے فتح نال آیا ہے۔ بالکل، اے ݙاند بھولا بالا اڄ میلے دا مدعی ہے، ݙاند ونر تھئے چاچے محمد بخش لک دا۔ ݙاند ضلع ملتان توں بھولا بالا کرے۔ تہاکوں مبارک ہووے لالا۔ اے چاچا محمد بخش لک، اے پارٹی ہے مکمل۔ وسیب میلے دے اتے اے میلہ آسی تہاݙا، ٹھیک ہے سئیں؟ میلے دا اے وی ہائی لیول جوڑا ہے، چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند ضلع مظفر گڑھ توں شوکت ٹانوری دا ݙاند باز، اتے ݙاند ظفر پہوڑ مرحوم دا ݙاند سپݨی۔ تلے پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، اکبر چانڈیا، اتے پارٹی ساجد ملتانی، استاد گل شیر۔ چھٹ ڳئے۔ تلے ݙاند شوکت ٹانوری دا ݙاند باز، اتے ݙاند ظفر پہوڑ مرحوم دا، اتے سپݨی، تلے ݙاند باز، تلے سوار صادق کھنڈویا، اتے سوار اشفاق۔ ݙاند سپݨی کلیئر ون۔ مرحوم دا ݙاند سپݨی کلیئر ون۔ مبارک ہووے بھائی۔ صرف خیالیں تکڑا تھیا، ساݙے ظرف پاو تاں نوی، مال سوالیں تکڑا تھیا۔ یار مقابلہ تیݙا کم نی، کل دا ٻال ای تکڑا تھیا۔ ݙاند سپݨی کلیئر ون، مبارک ہووے بھائی، پورے گروپ کوں میرے طرفوں۔ اتے والی سائیڈ تے پنڈ دا ضلع مظفر گڑھ دا شوکت ٹانوری دا، صفدر ٹانوری دا، پارٹی تسلیم لاہوری، ادریس لاہوری۔ ݙاند خرگوش تلے والی سائیڈ تے آ ڳیا۔ ݙاند کیندا ہے؟ بشیر ڈب دا، خان گڑھ، خان پور توں۔ پارٹی ضلع ملتان، پارٹی ساجد ملتانی، استاد گل شیر۔ ݙاند خرگوش تلے، ضلع ملتان توں۔ جیو خرگوش۔ آخری جوڑا چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند بشیر ڈب دا، خان پور توں، ضلع ملتان توں۔ ݙاند خرگوش۔ سوار شوکت بلوچ، پارٹی ساجد بلوچ، استاد گل شیر، اتے ݙاند ضلع مظفر ڳڑھ توں شوکت ٹانوری دا، پارٹی ادریس لاہوری، تسلیم لاہوری، سوار صادق کھنڈویا۔ چھٹݨ واسطے ریڈی۔ ڳئے۔ تلے ݙاند خرگوش ضلع ملتان توں، خانپور توں۔ اتے ݙاند شوکت ٹانوری دا ضلع مظفر ڳڑھ توں۔ تلے ݙاند بشیر ڈب دا خرگوش۔ تلے سوار شوکت بلوچ، اتے سوار صادق کھنڈویا۔ ݙاند خرگوش کلیئر ون، مبارک ہووے۔ خرگوش کلیئر ون، شوکت بلوچ تیکوں مبارک ہووے، ساجد بلوچ، ساجد ملتانی، استاد گل شیر تیکوں مبارک ہووے، پر ݙاند کلیئر ون۔ السلام علیکم بھائی مرتضیٰ کالرو، کیا حال ہے؟ میلہ وہائی کھڑے؟ میلہ توں وہائی کھڑے، تیکوں مبارک ہووے۔ خیر مبارک، ڈھا ڈھوا نصیب۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ݙاند خرگوش کلیئر ون، ملتان والے کوں میرے طرفوں ڈھیر ڈھیر مبارک۔ ݙاند دی خرگوش دے جشن، خرگوش دی جیت دی خوشی دا جشن بھائی، مبارک ہووے۔ السلام علیکم۔ ݙاند بھولا بھالا کلیئر ون ہووݨ دی تہاکوں مبارک ہووے۔ ݙوہائیں ݙانداں دی۔ اللہ تہاکوں سلامت رکھے، زندگی باقی وت ملسوں۔ ٹھیک ہے سائیں؟ ٹھیک۔ اللہ۔ السلام علیکم۔ ضلع ملتان والے، تہاݙے ݙوہائیں ݙاند جیتے کھڑن، تہاکوں میݙے طرفوں مبارک ہووے۔ پورے گروپ کوں۔ ݙاند اے ناں کیا ہے؟ ملک ظفر پہوڑ دا۔ اے ݙاند بشیر ڈب دا، ضلع ملتان توں۔ ݙاند اے خرگوش، اے شالیمار۔ اے ݙوہائیں ݙاند کلیئر ون، اڳے میکوں ناں ٻیا ݙسانے، میں بھل ڳیا۔ ٹھیک ہے سائیں۔ استاد شوکت کوں وی میݙے طرفوں، ماہر کالے خان کوں میݙے طرفوں مبارک ہو۔ خرگوش دا مالک۔ اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ زندگی باقی، ملاقات باقی۔ اللہ حافظ یار۔